ڀڳا، دينو آ روز پنهنجي ٻڪري مان کير ڏوهيو کنيو وڃن، تنهنجو ڇا خيال آ؟ هي دينو وارن جي اها مجال جو روز اسان جي ٻڪري ڏيو وڃن. رات به مون سليماني چانهه پيتي آهي. هلو هنن کي سبق سيکاريون. اچو. صدر، نوان پنهنجا دشمن پيدا ٿيا اٿئي. لڳي ٿو پاڻ هر ٽولي کي هوشيار ٿي رهڻو پوندو. اڙي ڪهڙو اهو دشمن؟ سردر، ڌاڙيل ٻگهه پنهنجي پاسي ٽپي آيو اٿئي، پنهنجي طرف پيو اچي. اڙي انهي ٻگهي کي خبر ناهي ته دينو ۽ دونهون جنهن کي رسن اکيون ڪڍن. ٻگهي جي اها مجال جيڪو پنهنجي پاسي ٽپي آيو آهي، انهي کي ته سبق سيکارڻو پوندو. هلو. سردار مون کي وٺي هل، سردار ٻگهه مون کي ماريندو. سردار. اڙي ماٺ، ڪهڙو بم ڦاٽو جو تنهنجون ريهون پيون پون. لهي آ هيٺ. سردار بي سردار. ابا. اچو. سردار. اڙي ماٺ، روڄ راڙو پيو پوين. انهي انڌي کي ته وٺي آ منڊا. اچو. اڙي خميس ته ڇڏ، خميس ته ڇڏ، ڦاڙيندي آ. اچو. سردار اوهي. سردار اوهو. اڙي انڌا، تو ڪيئن ڏٺو؟ سردار، ٻارهين کان پوء ٿورو ٿورو نظر پئي ٿو. مورچا سنڀاليو. هلو مورچا سنڀاليو. سردار، حڪم ڪر ته اصل ۾ ڳالهه اڳرايانس. اڙي انڌا لکانا، اونڌي بندوق آهي اونڌي، جي هلائين ته ميگالو ۽ تنهنجو ۽ هت ڪرندئي. سردار، هاڻ نشانو اوڪي آهي. اڙي سردار ئي ماريندي. هيڏانهن ڪر هيڏانهن. اڙي دينو، تنهنجي اها مجال جو تون اسان کي روز ٻڪريون ٿو ڏيو وڃين. سنڀال پنهنجي پاڻ کي. اڙي ٻڪري ڪونه، اسان ري ڇوري تنهنجي ڪتي ڏڌي غلطيء ۾ کير پي پي سڪي ويو آهي، هاڻي روئڻ ئي ڪو ٿو بيهي ته تون به سنڀال جو اسان جي علائقي ۾ ڀڄي آيو آهين. اڙي پنهنجي پاڻ ته سنڀال. سردار گولي لڳي وئي. اڙي گولي ڪونه، ڊينگي مڇر کائي ويو اٿئي. هڻ هڻ کي ڪر. سردار مون کي لڳو اٿئي تورو، آئون ته توري تي ٿو وڃان. اڙي اڙي چنا نڀاڳي مڱراڙي گهور ۾ لٽوڙو توکي، اڙي ڊينگي ۾ لٽوڙو لڳو آهي. وڙ ڦرين ڪر. اڙي پهرين همراهن جو جيڪو ٽورو دٻي يار پيپر پارائي اچي نه. اڙي بگا پا کٽ جو هرين ڪيڙيون کڻي وڃ رهي. اڙي انڌا، تون به چرچاڻ ٿو ئي آ. ٻڙي ڪيڏي مهل سدا هڻي ڪڍندو آ. اڙي دينو، ڌاڙيلن جو ٽولو ڌاريو اٿئي يا اناٿ آشرم کوليو اٿئي؟ ڪو انڌو، ڪو منڊو، ڪو ڪاڻو، ڪو کير ڌائڪ، هي وڙهندا مون سان. اچ نه هتي سنڀال. اڙي ٻگها، پنهنجو مٿو ڏٺو اٿئي؟ جنهن ڪولر تي ڇانهين پئي هجي. صدر، چرچو مزي وارو ڪونه هو. مزي وارو هجي نه هجي، مڙئي ٿي بيستي ڪرڻي. هل. اڙي دينو، ڇڏ جهيڙي کي، اچي پاڻ هڪ ٿي دنيا کي باهيون ڏيون. هل اڄ ڀاڪر پايون. هل صحيح آ ٻگها، جيئن تنهنجو هجي حڪم. اچو. ٻگها، مون اهڙي جهڙو ٻوڏ ۾ ڪورو لڙي آيو هجي. ري چرچا ٿو هڻين. بس بس ٻگها ئي ٿيندو ٿيندو، ٻار ٻچا بس بس ٿڌو. انڌا، پر سردار جو پٽڪو ٽوڙي جهڙو کٻڙ مکي ويٺي هجي. اڙي ٻگها ڇڏ بس کل ڀوڳ بس هلو هلون اچو هلو بس اچو.